ناظرین افسوسناک خبر آئے پناہ کل ماں جتے پناہ کل جے موزد شخصیت غلام محمد محمدی لالان کرے بھائیو آئے ان حوالے سے آسان سالائن تے موجود آئے پناہ کل ماں شکیل وسیر جی شکیل تفصیلات کھا آگا کجو ادا پنوا کل جو سیاسی سماجی شخصیت موتبر استاد ایکڑی بہترین طبیعت جو مالک ریٹائر سا غلام محمد دی اج فوت تھی ہوا جن جن کو دودلے میں ایک سٹھو تعلیمی ادارو ہلائے رہے ہو جن جی فوت تھن ساج پنوا کل میں تمام صوبہ جی لہر چھل ہے جن جی نماز میں اج تقریبا پنوا کل جا سیاسی سماجی موزز مول شرکت کرنا وڈی مہربانی شکیل تفصیلات کا آگاہ کرن ناظرین ہانے رو کہیں تو خانپور ماہر تے جتے اباڑوں میں سندھ سبھا کے قافلے تے ناک تھیندڑ تشدد خلاف خانپور ماہر میں ریلی کڈی احتجاج کیا ہو ان حوالے سے اساں لائن تے موجود آئے خانپور ماں شربت علی شر جی شربت تفصیلات کا آگاہ کجو جی خانپور ماہر میں سیول سوسائٹی توڑے نوجوان نے دو دو مر عبد الرحمن پیدا بھی مختار ملک ائے صدا حسین جی اگوانی میں پریس کلب آرو اچھا جی مظاہرہ کھڑے ہو اے نعرے بازی پن کئی وئی شربت تفصیلات کا آگاہ کرن لائے ناظرین خبر شامل کرنا سے بڈانی میں جتے ریڈ کمشنر چھاپو ہانی بڈانی تھانے تے ناحق باندھی بنل نوجوان کے آزاد کرائے چھڑیو ہے ان حوالے سے اساں سان لائن تے موجود آئے بڈانی جو نمائندو صدر دین بھٹو جی صدر دین تفصیلات کھا آگاہ کجو جی بالکل علی شر ماں تے بودے دو الان تا نیانی ہے بڈانی تھانے تے ریڈ کمشنر چھاپو ہانی نا تو باندی بنل نوجوان کے آزاد کرے ورتو آئے جنے دا درخواست گزار بڈانی جو رواسی عبد الحمید سمے جو جے درخواست تے نیانی ہے بڈانی تھانے تے جیشن جج جی ریڈ کمشنر چھاپو ہانی ایک دی اگ ناک باندی بنل الگ بخش سمے جو کے آزاد کرائے چڑیو ہے جنتا ریڈ کمشنر جو چوڑا ہے تے تے چو نیانی ہے بڑانی کے ریکارڈ سمیت جیشن کورٹ جو پائے طلب کرے ورتو ہے جی وری مہربانی صدا دین تفصیلات کا آگاہ کرن لائے ناظرین افسوسناک خبر آئے نوشرف روز ماں جتے گھریلو تنازع تا پٹ پینے پی ماؤ بہن کے قتل کرے چھڈیو ہے ان حوالے سے اساں سان لائن تے موجود آئے سارنگ علی جی سارنگ تفصیل کا آگاہ کندا جیزر واسطے دمی نلے کی نہ پیش آیا ہوا ہے جاوا سارے پانچ پنجا جوڑن دے تیر احمد علی گوندر تٹ ورن دی روگی ماں سکینہ ائی پنجا ورن دی بہن سکینہ دی پانچ جا وار کرے پہاڑ کی ہوا ہے لاشن دے پوسٹ مارٹم لے چنگا ہسپتال منتقل کیا ہوا ہے جی وڈی مہربانی سارنگ اپڈیٹ کرن لائے ناظرین افسوسناک خبر آئے پیر جو گوٹ ماں جتے گوٹ میرل نارے جو گوٹ تے ٹرے ہتھیار بندن کاہ کئی جن دوران با جنا مار جی ویا ہیں ان حوالے سے اساں سان لائن تے موجود آئے پیر جو گوٹ ماں فرمان میسر جی فرمان تفصیل کا آگاہ کنجو ہتھیار بندن کیڑی درجا ہویا ائے واقعو پیش کی آئے ہوئے پیر گوٹ حاجی مرل نارے جو ہتھیار بندن جی درائی پیرن بجنا تتل اوٹا اوٹا برادری جی ہتھیار بندن اساں جے گوٹ تے چڑھائی کئی بیرنگ کئی جے نتیجے میں علی حسن نارے جو مولا بخش قتل تھی ویا بسو کا ودیق ہتھیار بندن اساں جے گوٹ تے چڑھائی کرے فائرنگ کئی جے نتیجے میں اساں جا بن نوجوان قتل تھیا ہیں نارے جا برادری پولیس بے بٹن اوڈن جی وانگار وئی رہی آئے نارے جا برادری وڈی مہربانی فرمان میں سر تفصیل کا آگاہ کرن لائے ناظرین ہانے رکندا سی پنواکل ماں جتے بی ٹی وی جو ڈائریکٹر مولادا جتوئی جو سالگرہ جو کیک کاٹے ویو ان حوالے سان اساں لائن تے موجود آئے تیمور کلوٹ جی تیمور آگاہ کجو جی میرے صاحب پیپلز پارٹی کلچر ونگ اگو بی ٹی وی جو ڈائریکٹر مولادا جتوئی سالگرہ تیمور کلوٹ پارا منائی گئی جنے خاص شریک چیئرمین بی ٹی وی قربان بلوچ ہیں پیپلز پارٹی اخبار انفارمیشن سیکرٹری رشید احمد کوئی پیپلز جو تو اخبار مہر محمد بخش شیخ اے ممتاز علی کٹو عبد الغفار سنگر فقیر الہی بخش صاحب لگاری شریک تھیا جنم دی سپیو اے ریفریشمنٹ جو پر انتظام کیو ہوئے وری مہربانی تیمور اپڈیٹ کرن لائے